فلك المليون ويلي فلك المليون يا رابو سباشانا سجدانا ملك ساغانا حرس ملك وباشا وجداد باجرا مغربا بلانين عبد بدواي ببنوانين ويلاد بوانش كاذبون درجي جنجان وخزينانا يا بلاب جرد لسر فقر وفقارانا وانا بني خوذا شولان وشيانا بشتا خوذا شر باجرانا ويل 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 نسيبو ويل دوالي فلكي على شوف الاشكالتك للصحراء بنا ميوانا ويلاد بيدي تلقبل سحانا سبيدي سيكوتنا فريحاتنا سردارانا عرسيكوتر كتشد من أجنانا يا مسني تقوزي سردارا سحر بازاما يا ناوي تني تقوزي سردارا شلو شار فرياما يا كشكتني تقوزي لدرجة سيد أولي وعنبياما اخش كاكس كدني دقو خويا من نقو بلي خبزنا واسواران وسفريانا يا ناوي دني دقو خويا من نامزن عبنا سوالنا سفرينا اتويا بلي خوب دروان فقيران وريبنقانا يا كس كدني دقو خويا من المسري عبنا سوالنا سفرينا انا فقيرنا ريبنجن عبا حرزي باشانا جدانا ملكن عبا ملكت باجران مغربا بيدانن اتبه دواي بخوي وببنوانن وانش كان درجي جنجان وخزينانا يد بلاب كرنا لسر فقي وفقارانا وانا بشتا خودا شر وباجرا بري خودا شولان وشيانا ويلاد بناوي براي مستري الفاشانا ناوي براي ناوي تري مير سلطانا ناوي براي كتكتري مير زيدانا الماما كوان حيناوي مامي وان مير زنديانا والله تبي مامي واكي شكا حيناوي كشاوي ألف ليلايا عزي آخرتنا كي جوارات بيجم عجتنا دنفسي بن بلاد قونا خوب بنا عجتنا دشار بن بلاد وشكي خوب دني جوابتني مامي واكي شكاينا ذيك شاوي ألف ليلايا بلا بتشنج مامي خوب قازن نختار بسم الله كود قلوب الله ولد بابو الفاشانا خذ ولدك خير بدا توانا بلا نار ولد دان الممي عالانا چند قرال كاغانا سلطان بسلمانانا باشا وملك شارو باجرانا عم تارو كلك وجميع خدا وناصر بحرانا لسرا ونسيبه ممي آلاده درچي بازكي روانا ويل ويل دويل ويل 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 فلك ويل نسيبوك اینا بین وقتی که هنگی که چا میری عجنا هات یستوی داری من هرسی کوتر هاته هنگی آل پاشم تقدیر خودت بینی شار بود گوت وقتی که او هرسی کوتر ها نسته دارا وان خوب بیان کرد که چه میری عجنا نه یا مستری گو اثر کاف و سحر باز آمو یا ناویتری گو اثر دارا 44 پیامو یا ناویتری گو از لدرجه سید و اولو انبیا اومد هنگی آل پاشای زانی که او کوترک شولت زانه اینا وقتی ها کشکتری گوته از دی آخفتنه که جوان را بیم بله هکت نوستی بیم بلا خونا خوب بینن اگه تنه تشار بیم بلا گوچکه خوب دونه گوته وان ماما که ایناوی ماموان میرزیندیانه که چکا ایناوی الف لیله حینی و تو بوه چی گوت و بود گوت بلا بچن بو برا خوی مستری آل پاشای بخوازن چونکه او گلک جار بود پیشنگی داد چون اتخواست ماموان هدا بیتی بینن نخته بدنمن وانش مسئله نخته نت زانی چیه
دا بینی ورا چندی زیر و مال دنیا تا بویدی دینه تا دا بین منوی دا بینی ورا چندی چک و اصلاحی تا بوی شیر و مطال و تیر و تشتی و تورم و گرز و ملمه یه آلات حربی تا بوی دا دینه تا دا بین منوی دا بین ورا چند ترشو تالان دنیا تا بوی دا دینه تا باتی نخته دا بین منوی این وانش نزانی او نخته که زندیان تازی چیه ما بونه و حاصلی تو هنده دا هندی زندیان وعده دا بو گوتیان که چامن الف لیلا بو عرده یان بو من برازای من آل پاشای فقط حتی نختش نده گوت اسنادنه وانش نزانی نخت تازی چیه و تو لگر یا حتی که چا میره اجینا بیان بوجد گوت بلا بچن بخوازن نخته و بسم الله که دو قلولانه خودی دی ولده که خیلی دت آل پاشای بلا ناوه او ولده دانتن ممو گوت هندی که ممه چند قرالت کافرا سلطانت بسلمانا پاشا و ملکت باجرا همه دی تور و کلک و گمی هاوین الصبح را بوزه که روان سناوه ممه آلای دل بحری در چویتنی بحری اینا وقتی که آل پاشای و تو گوچ که خداه سبیانه گوت میرزیدان هستا و برای کشکتری چاو قهوه و تشتت خود درست کردن نان خوراکشا برا برایت خو اینا نان خوان خارد و قهوه قیلانت خو و خاردن و چاو سموارت خو حل گرتن اینا حسبتان اینا زین کردن لغاوه حسبال دوی حسبال شقاند و جلو حسبال گرد گوته برایت خو کرم چند سوال بد اینا آل پاشا پی خواهت رکب حسب خو سرکف اینا میر سلطان لدول رکب حسب سرکف میرزیدان سوار بو وقتی که آل پاشا کفت پیشی بری خدا باجرا مغربی حتی و بو ایمن وقتی حتی و اینا میر سلطان میرزیدان گوته برا باجر نیه که عمله حاته تو بو چی گرکادی زوری باجره اینا گوته مرقه نکه گوته یا که از زانم هنگونه زانم علاقات هنگو پنده و نبی ام دیگر اینه و ویگره انشاءالله خیرات دا که خدای تعالی چه نصیبه من نهلی خیر اینا براتی گشتن گل بخاطر دون ماما خود گرده و گوته آل پاشا برا گو مام من نادته قصدم گرینه و ام بچینه مملکته که غیری هر جنه که کوته حس که یا سلطانه که یا ملیکه که یا پادشاه که مده پیکریت به مال دنیا به جهورا خو میرینیا خو دست و قام خو پهلوانتنیا خو بوده بینی اینا گوته نه هندی چه ببید من عهده صلاحا خو کرده پشتی الف لیلا که چما مخواهدش نمایی ویگره دیگر اینه و اصعده دادم گوته داره کیفاته اینا وقتی که چونه و مملکت یه بیا تازی جری و شینی هندی که او چویتی نداری لناو ملت خو عینی هر وکی که تازی که نوانده وقتی که دیتن ملکتان ها نوه کرده دعوتک و کیفک و حفلهکی و تو منو یالا یا سفر اینا چونه براکوان چونه پیشوازی مروت مزن یت ردین سپی یت عقل فام یت عقل دار اینا نایبتون وزیرتون گوته ها آل پاشا امتنا گین کای دل هنگول که عجز ببو کای که به دلی هنگول کر بو کای که به امری هنگول کر بو کای که من نظام هنگو چوک بداری هر کسی که هنگو دل عجز ببو و بینما وعده بیتم آخفتنا ما و رعی و مهمیا چیا کتله که ام پیدا رازیه جلا داده دانیم بلا سریو که سبب برنیت که دل دل عجز بود اینا گوته باب من دلی من کس عجز نبود دلی من خو عجز بود فقط ویگره انشاءالله خیرات ده ازیهات گوه ام حستی که این که او شوه بوشی و همه بین لکوچ که مرونی نخواره آخفته نکای از دیگه منتا هم یا گوته سرچوا همه عالم لخو متحیر رواستا هنده که گوت والله بلکی ما عجز بوی بید آخفتن بسمه بینی ایکی گو والله بلکی ما بیدلیا و کرده بیتن بحثی بیدلیا خوبی که ایکی گو والله قمی بینی زمان امزنی زمان چوبی نداری هر یکی آخفتن بخوا حسب کرد اینا وقتی که کوچ کو جماعتی تون ها نگرتن مشورت خواهن گرد دیگه چه بحثه گوته از حستی کم دسته که دی خوازگینیا سبب بچی بو مالا مام من عادت نیال چی مملکتا کو زواب خود یا خوازگینیا بچی فقط از خود جنگ اینا همیا گوته والله مل آسمان دا خواز خاص مال عرضا آخفتنه که هوتال میتورید بیدن ویجا اوی دولمن مولود بخو گرتو اوی که خیر خواست خیلک بخو گرتو اوی که شوی برای خدا را وستاو که خدای تعالی مراد آلای و الف لیلای حاصل بکردن گست بیده دسته که عقل دار و نایب و وزیر و گلی کفتن آل پاشا و پیش کرد راستن چون من جابیاندا میرزیندیان گوته بو مخزمتی بکتن میوانداری بکه ام میوانتون یا در حال وزانی که خوازگینینه اینا تنظیم آوان دانا خاره و عینی تدارک آوانی کرد چون سلام علیکم و علیکم السلام لکوچ که بالا خانه تو سرکفتن لسرا پرده و راوستان
اینا وقتی کرونش نخورده بخیراتنی لیکردن اینا گوته پرسا میوانانه بی استزانم هنگو چه خدمته یا فقط هر خدمته که کنگو هاته اگر تنه نختی من حاضره بخیر بیسر چه اگر نختی من حاضر نیا از خست کم سرا پرده من نشکنن و گرن چه نفس سفره اینا وقتی که گوته تق تق آل پاشا مامه خوکنی گوته مام وره دستی من از دی نخته دمده اینا تبین مامه و مردانه رابیش بیا گوته بله من وعده که سرخا خو کرده گوته برازای خو گوته یان الف لیلا با عرض خدا یان بوتا و بجنیته فقط حتی نخته نده منی گوته اسناده قصه که گوته من دوی خواه کرده گوته برازای خو حس کم تل من عجز نبه گوته مام وره نخته تای حاضره اینا دست خو ناف دست برازای خونا نیت فتح دانا بسم الله خوندو دقلو والله دی خونده اینا اوشکی چا خو موجیب شرح پیشکش کرد گاز ملا و شهد و عالم کرد اینا موجیب شرح قاضی موجیب شرح محمد او جنکه الال پاشه هاتا نکاح کرد وقتی که هاتا و گاستن قدر حیامکی پیچو ویجا چکیم چزور ما یکی آلا ساله که آلا 2 ساله چنده که های خدای تعالی ولده دا آل پاشای ناول دانا ممو مانه عینی که چا میره اجنا بو گوت بو ناول دانا ممو وقتی که عمره و گشت هفته هشته قصرک بو ممه چی که دو دانا خاری اینا ممه کره خود دانا توی قصری دا ملای گاز که لباجره گوته ها ملا گوته بله گوته تا چند خونده گوته والله یا پاشا گو از مدرسم علم از یه تواب گو باشه لبن حکمی من چند تیتا دانتا قلت الجامعة كيروني أخوالي معاشي تشان قول والله معاشي من 10,000 قلت زطوارا بس من كركي هاي تسبيدي نيفرو هوارا درسي نشي بدر قلت أس همه هايلي بيزيرو دي دمتا ايكي بتنشا ما كنت دي دي بيسا چل فقيا وراچه حتى كنت درسي نشا واچل فقيا ندي مشكيتا دي سريتا حلبي نا قلت ايكي بتنه الحمد لله قوم ممكن شفاء بيتن جاري که دو جا دیگه برای چه عدی درس خوزانی استراحتا که جانش دیگه همه هایلی بیزیرا که از دیگه اینا گوت از گلش دیگه او چولنی کره آل پاشارونش تخاری درس از پیده یا نیورو یا حیواره او علم خود نشده حتی 14 سال عمری و تمام بود 7 سالان من مخواد قدرت تا خودی یا کمل زانی و هاتی گوتن اگر تنی راست خیر جماعتی بارن اگر درو گناه لمليو شاعرية كبو مقوته تبين حيامات حيام چو سالا 14 على الدوام صفر وداشيتن اگر گوشت بیا اگر هر تشتکی بیا و گوشت هیسک نافدانت بی و روژه چو قدرت تا خود صفر و هیسکک تناف گوشت داد وقت نان خو خورد گوشت جوی هیسکی وکرد اینا بری خدای نزانی او هیسکل چری داد گوت از دانی مد مجمعه دادی پیز بی اگر دانی من نیوه کماله مانی چه نابی گوت نه والله لازمه از و پرده لبه شوشه بندی بم که پرده را ملمتوی شوشه بندی را پا مدلی پنجره اینا دست خدا پرده هو پرده خشان لبه پنجره اینا هو هاویت او حسک لشوشه بنده که دا شوشش کن وقتی شوشش کن لبه شوشه و تو حجز بو بیراوه نهاد پرده بینی تو با گوت روش زور یا عیب نبی ستافکار روژه تا پنجره را هاته جور مانه پرده البنیه ستافکار روژه هاته جور او دید تشتکی زور تازل نامانه این او دست خو او داناسه وقتی دست خو پیدا دا روش هاته سپشت دستا مانه ستافکار روژه اینا دستی دی پیدا دا ستافکار روژه هاته سا دستی دی حاصلی وب خود دا حتی خوب کرده کوله که خونه وقتی که خوب کرده کوله که خونه بینه و چو و اینا او نهشیار کف ملای و بود در ثانیه و روحات نا خلامه و شاد معلومه صفر و برد چاگالینیه خلامه و که بنگینه ابد حالینیه که پشتی نان خوردنی چه بسامه ماتیه ملای و هات بوده در ثانیه و رو میشده بری خدای کمم نیبیه کوله که خونه قصری دان نشیاری کرده اینا چرکین پشتا ملای هات بود علیه اوها معلومه قریم آلای ایمنی بیتنو کوره پاشای مملکت بیتن او توی قصری دا بود بیتا کوله که خونی نهشیار کفت بی نظر را کسته که نحاشا دعوان و موسا کسته که ندزیا کسته که نمال کس خورده آیا اوکل بی بختی هاته اوکل ده والله بالله راستن جل باسری من ده اینیتن آل پاشا ملا کفت و سیودوا اینا ملای دست ویتا چنگوله ممه قدر حیامه که راستا اینا مم هشیار بود ملای گوته ها ممو کره مگو اوتا چه بسته هاتیه گوته یا ملا توال رونی خوری از دی مسئله خودو توگیرم ده هیواریه روش نموه
گوتی ملا من نان خورد او رو مجمعا من هسکه گوتشتکی رقت نافتا بود هندی من دا بد دانت خو به من نهاته خورده وقتی سفر هم را کرد برد من نزانی او تشتی رق از دانی مکره گوتی تو نزانه باشه او چی بو یکو بو گوتی یسپی بو اینا گوتی بتبی او چی بو گولا از نظام گو کره من او هسکه گوت او هسکی گوتی هسکی چا ملا اینا گوتی او هسکی کره من گوی ناف گوشته دا ما او گوشته چه وقتی گوتی والله از نظام ای گو پاشا گو والله پشتی هنگی گو وقتی که سفر هم را کرد اینا او کتود به هسته گو ناف درستین من داموان من نزانی از چی لیم کرد من او پردل به پنجره برد من قصد هنده کرد پاوی من داریم اینا من الوی شوشه بندیده او شوشه من آشکانده من بیرنه ها تور که و پرده بین ما به پنجره اینا ستافکار روژه توی شوشه بنده را یاد شد اینا گوتش تک من دید هاته شد نه گوتش ستافکار روژه مونه روش ندید کرد اینا گوتش تک هاته جور ملا گو زور تازه بین اینا گو هندی من دستی خو پیدا دا اولا و املا گو من نهاته گرده بین اینا گوتی کره من گوت اوه تلوانی حقوق کرده کوله که خونی گوت علی والله گو باشه تنزانه او چیه گو والله ما مستا گو من نزانی او چیه اگر مزانی بیا چیه گوت حبخون من وانت کرد اینا گوت کره من او ستافکار روژه مانه های و های روژه های شوا های هزار نعوه جناوره های گوت چاوا گوتی تو نزانه چاوا گوت هنده علمه خونده تفهم جی نکی او دشلمیش عقل خوبو دی خودش گوتی زهره بو من بابه من گاز کبلا گوتی زباشه تو درس خو بخوینه حتی تو درس خو روان که از دیجا بده ما بابه تبیتره گوت والله من حرام بگو از وی درسی بخوین ایلا خوننا من هندی بی هندی من خونده هره بیره بابه من عجله بده ملای گوتی بله مونه کره آل پاشه چیا کود بید بله اینا ملا پی خودچک ما خدا او ریکا کوچکی گرد وقتی کل در که کوچکی بشنور که سرا پرده آل پاشای سر که سلام علیکم و علیکم السلام اینا آل پاشای یک بجن خود به ما مستای ممه و رابو گوتی دی کرم که ما مستا گوتی رونی چه خدمت های گوتی والله اگر زحمت نبیتن کریتای گوتی حتی ایره چه قومیه چه بیه آنیه نخوشه عمل ایتساته گرنا والله اما حال و مسئله توش بنتکار بکرد اچو موری که خوی کردیا کوله که خویه من گوتی تا چیم مسئله خوب بومن کرد کو بحثی ستافکار روشه و جا قصوری عفو که محمد سعید حکایت زور دریش بیتن شریطاتا دی بلیه مقا تیرا مقامنایتن جلک حکایتا دیلی کرد کن حتی شریطاتا تیری بید اینا معلومه آل پاشا دیا خوب برد چو سرا پرده ممه وقتی کل قصری سر کرد چو سلام الکره خو که سلامی لیوارگید اینا آخفتنا کو و جابا باب خواده گوته ها کره من تچه با تجاودان احترام و اکرام اینا گوته های ظالم بدبخت گو خون من چه شولت خراب نکنه تا از این آمد وی زندان نامه از حتی که منو کت من ببدلی نخوگ از دخول وی پنجره های مدلی گو قتل تل من نبیه صاحب های داد های بداد کره من راسته خوندناتا یا کیم بوی بلا خوندناتا ببری ابد گو خود اچی اینا هن ما چنگول کره خوگیر برده داریم مملا وکی هنده تر تازه خدای تعالی حسن و جمال لا و لایق تر و تازه پشتی مم کره آلا ایمانی ندارد نسد اینا آلا برف خود راوستا دعا بکه خیرا بکه مولودا سخو نظر بکه که کره چوانه چی هندی که مم چوازا جانیا خولینیا مانه خونا بینی توا او یه مای تماشای لدنیا بکد بری خوب دتا عالم و بری خوب دتا شهر و بری خوب دتا باجر و رخ ترمبیلاتتنو و رخ عرباناتتنو و رخ دی سوار و سکمانتنو و رخ دی که دعوت و دولزرنا حلا قیامت که سطحی بود نافتا اینا دید سوار اکات هست به خود تاف دا لسر میدان ید فری اینا گوته باب گوته ها کره من گو بری خود داره مدو پید بیوه امید بین ایک دو گو اول نیزیک داره اوید به 1 2 3 4 هشتاش اخوش داره چه عجابه اینا گوته کره من مطنز دانه اول چه گوته نه گوته اول دواره ناوه و حسب ای گو پاش اول بوچه گوت ایکید بندا ایکشتا پشتاوی سواره گو اول چه گوته اوی کد بنو دا حسب یدی که مرو و عینی وکی من بشره یه لسوار بو یه تاشو گوته باب بومنش حسب کیواتو بین اجدی سوار ماله ندیتی سواری اینا هدر حال گوته بنگینی وره کره من گوته هر بازار هست بکی با من نبید بنگینی 400 در 400 در همه نبری که خود گشت بازار هست بکی لمزات دو در حال هست و زین و لغا و تدارک و کرونی اینا نبید بیا خواه همه ترکیب سوال بود لای دیدن چود مونه ندید یا لرخیدی سوال بود ورخیدی
اینو نخیر بنگین رخه کی و ملیوگه ما مستا رخه کی و ملیوگه اینو ممیون اینو بر تقریبا 2 ساعت و 3 ساعت حتی کوی را خصه پشت هست هندی کو قرال کافرا وقتی کو حکایت سواری بلاوه بی بیا سواره کی و تو عیده کی و تو هش خودیتی دیچین است مسئله قراله و برملت خوی زانی کو آلای کرا کی پیدا بوی ناوه و ممه زانی کو حسبکی بحری دل بحری در کویتن سه نصیبه ممه او یه رابوی پشه و پروش گلک و گمی و تور و منا کل تشتای پاپور تویت لسه بحری شلت کرد اینا جاره که جلا و حسبکی بوز تکلاجه کی پاپوره که آلال بحری در کرد وکی در که قرال اینا بوی هل و وقته حتی که ناوه مماهاتی بیا سواره بیا عگید او حسب روان یه تکراسه کی جر تکراسه کی زیری تتولیدا خزمتی لگه گو چی گاوکا کو بیتون عمری ممه بمینی ببیت عگیده از به حسب بوبم آلای ایمانی هن مال دنیا دیده من بخشیش حتی عزیز ساخم که از بخوم خلاص وکی دنگو بحثی ممزانی کوی بیا سواره بیا عگیده کی و تو اینا هراستن قرال کافره او حسب بوز روان لکراس زیری اینا داری من اوش عیل خودین دا برکالش کرد یا خو اینا هات سرا پرده ممه و باب ممه آلفاش وکی هات لسرا پرده وان سرکف سلام علیکم چه او دم بخیر و چه نیوروش بخیر و چه واری بخیر و سلام کفار من او سلام لآلپاشای کرد وانیش معلومه بخیر هاتن بخیر من بخیر چون جوار گرد وقتی که بخیراتن لیکر گوته او چه خزمت دوتاته گوته قرال گوت والله حسبکی بحری سنسیب ممیه در چوی منیش اینای بو ممه پیشکش و هدیه یا که من لزانی چکیم چزور دره قرال رازی کرد جمال دنیا اینا او حسب تسلیم دستی ممه کرد قصره کش بو ممه چه کرد قصره ممه سرهات هر وقتی که قصره ممه دانای چمان یکی پیوه بون چه ساله که وقتی که ویشه و تخت ممه کره آلای امنه بردید قصری داد دانای مم قصره خدا نوسته ویشه و 2 ملاکت لعاسمان بجدله هاتن سرا ممه و سرا زینی یا که من لزانید بین ویشه و جمعه بو شو تقدر مقدر خدنا جبانه بلاد ملاك العاصمان هذا كان دعوه لعجتني قلمي عنزل لنا ذابي الباني بليل عردانا بميلانا بحاكمانا بسلطانات بيناي الولد بالشواخر انا شارشمينا بشمي بشمش عينينا الدملا جد العاصمان على السلامة وزناب جد هاتنا النار يجي خذر ياسا نار يدي خذر نبينا ولا خذر يازب خذر نبيت يا بني خوب ذنب من دوران وجزمانا نبي سنا ولا ترو تازه حزن و جمال شاق و شفال اما بجدی زنا خش کامل زنا جزنا بوتا على لسعر خذنا خلقنا بل خذر نبي ذب خذر ياسي آخر سنانا كونا رزنا قوتنا كونا قالنا يديتن وتازه بچاوه سر خونه دیدن نخوابش دیمه کره آلای امن نشاخ و شبان حسن و جمال سر و تازه نازک و نازنین والا بش دیمه کره آلای امن لسه عرض خود ولد نهاتنا بل خذر يعذب خذر نبي عيرتني وبي آخرتنا تخلاف تدا نبي هدزت راب الاسكواب الازنا تقدم من الله من راكه بحلنا ببنا مملكة جزنا بطال دفتن اشتاقات زين داينا
ولا خذر نبي بسيدان قاقرا قاسي خذر ناسي آخفتنا نكونا ريزنا ذري قول كلمانا شدنا قوتنا نكونا قالقالنا والا لسه دبري چه پیغمبر آگسی چه دوران و چه زمانا نزانینا میره لدوجنا نبردینا مجاراجنه بو میرا و قواستینا توی هره دزدنه تقدیقات و زینا خشکان بینه دینه جزینا بوتا توی راکه و بحالنا بینه دفتنش تامه میکنه الله امنه تو داینه بدل شوه پرده شرمه لستا و بجنه و راکه و بحالنا ما تبقون دزانه دبینه مملکتا دا دوری و نزیکی تهدانینا تو اینگی بردو چاوه سلی قول رامنا باشا نقصان یکی تو دبرو بدنه ممدات و بینا ولا دواي واي دواي واي دواي واي دواي واي دواي واي دواي اینا گوته وقتی که گوته عین یواتو بمانه چه زمانو کس نزانیه که مردال دو جنابن همه جارا جنید دو مردال بده با ملاکتاش اگر دور اگر نزیک چه دور و نزیکی بوانیه هوا که طرفت العینه که دال وری دست دهید وری داره اینا دست خود من تحقیقاتون زینا خیشکا میریزین جزیره بوتا و هاوت اینا قصرا ممدان رختنشتا ممدانا دست هاوتا کل که حمرا بدل شوی پرده شرمیل ببجنوان بلنگیر سه بجنوان بلنگیر اینا پرد چاوه سری خود بری خود دای وکی بری خود دای اینا اویدی که خدر نبی گوته خدر لیاسته گوته چه حاله یا کتب و من گوته یا وای آن آخفتناته گوت قصر کش مرکه آخفتنا که راسته اینا احتراف کرد گوت اشهدو بالله اگر تنی زین سیف بید اما من دره شلقا محمد تره لیازینی گوته تا احتراف بکر گوته بله اول توی تماشای لیتین قدرت تا خودی یا کمل لیزانی تبین مم هشیار بود و که هو بری خدای کو تخته که رخت تخته و پرچه خاتون زینه یا تخته دا شور بود یا ملا بوی خونه آپرده سلو چاوه توی این نرم نظر خولی ورگیرا مانه گناه نظر پی نکرد اینا دست آوه تا تخته و بیچای بزاف گوته جنا چاک را با گوته تاته ایره چه و که خاتون زین هشیار بود کلیم شهده اینا بری خدای ماشالله قصر پرده پنجره هوده عینی بابت قصر خاتون اینا گوته لاو حسینی گوته بو چه از هشیار کردم تا چه دل هیا گوته رابا گوته والله من او دلای گوته رابا هر داری تو بو چه هاتید قصر من دا مذهب دین محمد گوته درست نابیتن گو معلومه بو ما گناحت گو جن و مرد پیکرت هوده که دابد تو چی استنه ناسم من گوته نو گوته لاو حسینی ما از یا نوستی بوم آنتر تو هشیار بی تو هاتید قصر من دا تا هسته هر داری از هاو نعوه جنی ما یا کتل خیال تکی تنه بیتو میر بزانی سری منو سری ترکده برام بیا جره هر دکا هندی من مگوته قصر منه تو هاتی سجین من هسته هر داری هندی خاتون زی مگوته نخیر قصر منه تو هاتی تودا من دا تو هسته هر داری میر بزانی تن فتح سری منو تایه بیا آخفتنی تر دکا جدله اینا خاتون زینه گوته زا استنه ناسم لاو حسینی تب چه رازی گوته والله اصبی رازی ما تدرکه گو نه شرط نیه ای شیدی ما تدرکه نه والله گوته قابل نیه گوته صاحبه وی قصری به صاحبه وی تدارکی به صاحبه وی حیحتی به قابل گوته به خلام به گو نه والله ازی به خلام نیمه گوته خلام نیه گوته با خلام تا حرسیل تدگیری آنه گوته بله گوزا گاز کرده خلام خود اگر خلام تا هاد آیا ویا از یاد سجیده اگر خلام تا ناد از دیگاز که ما خدا ما خود گوته تا خدا ما گوته بله گولا زلازمت برای که گاز که خدا ما اونا گوته زاگوش که خوب داری از دیگاز که ما خدا ما اگر جابا من داوه زانه توی حاد سجیده اگر جابا من نداوه تگاز کرده خلام خود یا گوته باشه پاش اگر من گاز کرده خلام خود خلام منش نهاد گو دیاره او قصره که صحرای که خدای تعالی بومنوتل به حشت یا چی کرده از او توی دیشتن و یا آن نه اینا من بگوته یا گوزا گوش که خوب داری از دیگاز که ما خدا ما خوب اینا گوته دی کرم کرد ویجا خاتون زین دیگاز که خدا ما
ولی خاطر زناد بیشم ملک رحانه خوش ملک رحانه تجار شاف درمانه گردن کل عنی پانه بجن کرتی رش رحانه دزا کدم تارو بخته تا خود دایی ولا توی جامعه که آمل سرطلی کتب لی خوی نازک و نازدار دانه توی بوم الوالی حاده لدر کادیوان خانه و جور بخماتون زانه یال سرطلی خاتون آتا پیدا و کلو کن مرق دیال کوانه کو بندواره وقتی کو ملک رحانه گاز کردی خدا ما خو چه جوابت خدا ماوه نهات نوه و جا گرام ممیه مم دیگاسکتا خلامه خو کسی جو هر دکایه نه زانی ناوه من ناوه دیگه چیه نه خاتون زین زانی ناوه ممه چیه نه مم زانی ناوه خاتون زینه کیه اینا گرام ممیه دیگاسکتا خلامه خو آقدا ولامم قاضي لجذذ بيت بنجينا يا خوش بنجينا دائما من عشرة جيدة بخينا تراب الكوش مراب الزينة برزاقك عامل سنت الكتب لخوي نازك ونازار داينا لدرك حود الوالي منزل لشوكي ديوانة تويبو من بينا بلا بشت بش واغا خوبينا لدست واغا خون رامينا ما تنزانك وجرقو حنا وملاك آغا تبي صوتنا حوي ben gizli beşemirken ağayım min akıbdine tabi amri şeyha ve nasina ben yaradı bilezkin o lezadine berdağa hikaye perkinine elezzetili kutibile koye nazik ve nazardan aynele derka hodil vali menzili peşti peş bağa koye berdine لدست آقای خون رامانه چیگا و کابر داغا و لدست بنگین ورگشتی نه دتلی گت بله نازک و نازدای گشت بله دست بنگین به قسم ذات خود سو خاردینه ادم همه دست جنا دست میرات دانینه بله و گیدی چیل بردارات لره هزر تقمین خول خوی کرینه ادم چجار آقای من نگوتی آمه بومه پشتو ببینه اوه شوله یا بسی روش بنینه یکو کوان داره اینا گوت وقتی که ها تا بدر که تقمینت خود قال به خدا کردن گوت والله او دستی که آف جمن ورگرته مانه تبلت خاتون زینه گشت ندستی بنگینه سندی خون قسما خودی گوت اوه دستی جنا بود قد دستی مرزات دانیه فقط از دی تحقیقات که لیکم اوه شوله یا بسی روش بهنیه چجارا من نگوت یا بو من آوه پشتو پش بینه دستی من نرامینه اوه بوچ او شواد چد بر رخه کی پنجره کی راو چد بر منا تریز یکا درکی راو هر طرزه که ای بری خود کتی کوژنه کی رخ ممرونش که خالت بوده دا سبحان الله نکه نخود ننوی رواتش بیاوه نرونی لاوینه و تیر اری هری که تخمو خفت گوت والله و بلا اگر اوه چند جنبیت مانه من حف جلوی جنبیت یبدلی و نبید گست پیدیدی من جلاب کرد نخو از جانم ای های یبدلی و بید پیدیدی من خلات کرد بلیل هند ترسیان نکر نبدلی و بید گو شرط مردابی از او شوه ننوی از حرسیله بگیم یک و درکم از ویژنی بگیم حتی بیت از پیده من تسلیته و ببکانه اوشن ببینم نخو بیتو بزر ببید از نبینیم یبدلی و نبید پرسا ویژنی من بکن دیستاری رابو چه کرد چقا آخو اینا در البری که آخو چقا البری دستی خود شک کرد دستی اینا تجربه اینا دستی خود خیلی حتی بیاس پیده او دستی خود باکل با ایشا دستی خود چوکی تو نگشت نهار جاره که برس بی بری خود کتی که هوده یا تایی
گلو چز و فنر و هر طرز چرا که های بیت هوده دا گوه مریوی چال خورد یت نوست و جا قضیا نوست نوان بلا بنگین لبا درکی دست خود با کدیش نسته مسئله صحبت آوان گوته وقتی که بنگین ها تا داره دید که جنکال نکند او دست خود بریندار کرد یه ایشا خواه هندی ممه و زینه دست آوید صحبت صحبت عاشق آشیکتو بیاد وقت زمان دا تو وقت دا صحبت ها نبدر بیاد حاشا وکی زمان هنوکه پیست وکی مروه نبیه که حاشا یب رامیسان بی آن یب قلب و گوزانه بی آن یب دزر بنکلکا بی نه شولا هم در بیه او یارونشتل دره هنه ملمه دزگیری و یارونشتل ورخه هر دیگل پیشی که بیتر راستای صحبت خوب دوا کردی یه جلی که خود آیا نظر پیک کردیه یا نه الا دنگی ها گال ایکوده بی خلاص اینا گوته وقتی که آخرتنت خوب کردن گوته ای جناچر گوته بله گو خو خلام من هات گوته بله گوته احتراف کرد گوته هات کسا جنو گوته بله اینا گوته معلومه اوها که ناوه تا چه گوته ناوه من گوته بله گوته ناوه من خاتون زینه گوته خلقی کری گوت از خیش کام میرز دین جزیره بودم حد گفت ماما گوته والله بلا بسم الله گو از تازه ناوه بزام اینا گوته باش از تو کی گوت والله از مامم گو ناو دنگی منه چه همه مملکتم گو مم چه گوت کره آلای ایمن گوت والله زمانش تازه یا گل قد تو نیا گوته بری اینا گوته باشه تا چه دله گوته خاتون زینه گوت والله من او دله اوه از خونه هات من تشتکا اصحه خودش تزانی از خونه هات اما این مادام ایره از گشتی منیته از بین پشتیته لمن حرام بن که از سری خودانی مرسد چنجی بالا حاصل عینی ممش و گوته خاتون زینه قرار خوان پیکا بس هندی خاتون زینه دست ویتا کفیا خو اینا داره دستمال ناوه ویل سر خاتون زینه خیش که میریز دیگه جزیره بود و دست ویتا گستیلا خو گستیلا ویش تراویال سر خاتون زینه خیش که میریز دیگه جزیره بود دست ویتا قودیا خو قودیا ویش رسمه وید پشتی دار اینا هر سیک دانه ممش عینی وی مثال دستمال خو قودیا خو گستیلا خو خاتون زینه وکی کوله گورین صحبت خواه کسی را بون مان خاتون زینه جن گلک تب مشکرن سری خودانو و تخواه ممه گی خوداشت گزهاتو از بنرن از صح برخوا دا بیتنو از دست خود بوی دریج بکم اول من پرده معلومه او تشتشکان یه گناهی خدای تعالی اتابه که مزن دیسم نویسی نه والله لازمه از رابم خنجر خو هل کشم بین خو خاتون زینه دادان پروسی رخی دست کی بدم مثلا رخی خاتون زینه سراسوش نه خنجر بدم رخی اگر بتونم از دعوا دست دریجه که بکم که او خنجر و من بکی خوب بکشم فقط لنی خودی شرمزار ندارم اینا را به عینی ویت داره که خنجر بین خوب خاتون زینه ویش سری خودانا و تخوا را چو وکی تخوا را چو اینا ملیاکت آل آسمان خدر نبی گوته خدر لیاس از دو تخت خاتون زینه را که ببن نه که بتونم من دست پاوته هنگی گود گناه دی بوان معلومه هیتا نویسینه لنه که رب العالمینه و امیش دی کوین از ضایقت و دی کوین از زحمت دی کوین از گناح ام دست رب العالمینه خورتار نابی و جابلا نه او باب سمه دابی نبسوانده را که تختی بدونی مملکت جزیره بود اینا خدر لیاس دست خدا تخت خاتون زینه هوای کلوری دانی تبیری من را که بر مملکت جزیره بودا دانست قصر آورد مسئله خاتون زینه بلایواتو بی مسئله ممه بنگین برسی بر خود کتی که گلو په هو دوانی و مریا ویجه هر نعوه چرا که کت هوده دا گوی و مریا یا بویا تاری و دنیا که کار یت نوسته تا گست پیده مم های بو بر خود کتا رخو چه تختید نمو اینا سطحی بو گاز که ده بنگین گوته بری از خلا گوته اشاری گوته بری گو کوارش اینا داری کرده و وجور که تق سلام ده آقای خو اینا گوته بنگی گوته بری گوته کنه او جناش بیده پک آقا بسم الله گوته تشتگل تقاول ممو یا پادشاه گوتی جناه چه؟ گواره راستی به حشار و محضور گوتی به عقل نگوت راستی نبی گو بگور عظمت یا خودی گوتی سریتا سقال کرد نگوتی از خلام گوتی محچه زانم گوتی جناه چه؟ ممکنه جندی کرد دی گوتی ماتی کوره بویتا شویدی بو من آو نینو نگوتی از خلام تبخون نگوتا من آوه بو من پشتی و پشت بینال دستی من نرامینه اما گوتی ها من خیالت خارده
تماشای کلی که چقاف دستی میکردم خیال دستی خود کرده حتی سپیدی خال چوان منه که تل ببرینو دستی خود از نه نمسمه ابد گوتی چی جارتا گازمی که دک از این هشار بود گو نه اوی جو گاز نه نمسمه والله گو از نزان که جنگول نیکتا که خوری بود که پری بود که عجین نبود که خیالا که تا کده که خونه که تا دیته از نزان مونه ویا آخر تنید بنجین همه درستن گاز کرده آوی بینه بله پشت و پشت بینه بنجین ندیده اینا گوته بنجین گوته بنی گوزه هر بجره دای کامن جری آما با هفته که بو ما درست کردن اما خورج کامن تایگنون بی اکزر هکه تنید تدیمن بی از دیو خورج هکه نه تو بمینه و از دیجم اینا گوته والله یا پادشاه اهدا خودی بیگو حتی که از ساخم است نهیده گو از مردمیش وجه گوته حتی بودی کرم کرد اینا بنجینه بیا خود چایت ما خدا چوبونیک الف لیلا هم دیمم هستیت بزین رونیت بزین پیاسیب کهید بزین خوراناش چهید بزین آخفتنا و خاردنا و تکلیف و زین هست بله بنجی چو بونیک الف لیلا سلام علیکم و علیکم السلام ها کره دای که خو تبو چه هاتی بنجین تا چه خزمته گوته والله یا الف لیلا گوت ممه گوته بو ما خورچکا ما درست کتن تا اکی نان اکی زر بو ما جری ما درست که بو هفته کدی دیشینا راونی چی را نو گوته بو ما پوی هندش درست بکه ببری دیشینا راونی چی را راستی بونه بکن دیچین گوته باشه aynı گوته دیشینا راونی چی را گوته باشه ای گوته باشه کره من مانه الف لیلا جنا کب عقل فاما گوته بنگی کره من گوته ما تا اکی خورچکی زر اکی نان دی چل هن زر را کرد من زر بو چه نبو راونی چی را 100 زر 200 زر 500 زر 1000 زر بلا به هنده گوته بله زامم نیوه گوته اینا گوته کره دای که خون نان تل بدستی مخورد و تای حرامه که تراستینه بیتنه تسیر را که جبزانه والله گوته الف لیلا از نان و مکه هنگو حرام ناکم حالو مسئله و نتیجت مم اوه بونه شوی دی جنکال نگوی حتی بودی دست بیده سپیده ممت خورا چو بوی او جنکه یا بسر بود مم چاوی خوشا دیده مم دید دوی جنه را جید چه جن بو گوته والله نیست عشقه لیده درچی قطعا یه گوته بلی گوهر بره آل پاشای ده بود آل پاشا رونشت چوکه دیوانه لکوچکه رونشت خاره ممکنه 100 200 300 400 میوانه و رسپیا نایبا وزیر دوله لیداد کوچکو دیوان خانه کنه اینات بین وقتی کل کوچکا پادشاه وجور که سلام اکیله که سرا پرده معلومه پادشاه را وستا اینا گوته ها کره من بنگین گوته بله گوته چه خدمت هیا گوته والله اگر زحمت نبیتن خدمت های گوته هتم را گوته بله اینا آل پاشای گوته جماعت قصوری عفو کن دست بچم که بنگینی چه خدمت هیا گوته بله پیخور قندرا خدا وقتی در کرد معلومه حرس و نوبدارت آل پاشاده اینا گوت گف در کردن گوته کره من هر نف کوچ که از دیگه بنجینی گه ممار خوش خدمت هیا ها هنو که از گوته باش اینا خلامت و گردانه و با خدمت و میوانا اینا او بنجین پیاست ریکی و چون دسته بنجین گرد معلومه بنجین و به آل پاشا را چو نگوته کره من چیه؟ گوته والله حال و مسئله و نتیجت کره تا اوه نه الف لیلوی گوته دابیت و کچتای بیداوی قد تا نگوت بلیم گوت چرکیل پشتا آل پاشا را ما نسه حیات دنیای کچ لکر حی نی هی اب گوزایی مادام یواتوه ما از دیمه ما چه؟ ما الف لیلا دیبو ما چه ریوشون دانه؟ چه ترتیبا دیبو ما دانه؟ نه لازمه از بچم نیبت خو وزیرت خو آخردارت خو دیگه خوراکم تفاهمه که گلی بکی که چه پیلانه دیدانین که وی اشکل بدلی بود بر والله گوتی زفات چه کیفته اینا آل پاشا گر یاف کوچ که وقتی که گر یاوه جماعت همل بلندون هستانه و گوتی رونین اما مدریتن منا فلان وزیر نایب فلان ردیس بی او مروت خو ملت خود ناسی چینه عقل فام او همه دیگه خو را کردن اینا نداری گوتی چه گوت حال و مسئلت ممه قطعا نگوتی بله اینا گوتی دابچین ببینی پاشینه دی اجتماعی که دی تفاهم و دیگری که چه ریک دینده و که او اشغال بدلی میشه گوتی باش
هوا تو پیک و چونه سرا پرده من القصر و من مفسر کرد سلام یان لیکرد نال خدمت و روستان برای خدای من نظری بدکه تبخیراتی هایتی تو چه هایت به زین و زین شعرایت بید منو یالا شعرك هو أبو دلم كلها نجاشينا شباب تجيخينا بدرمانا حكيم لينا حكيم لينا درمان دلاي خاتون زينا دلم دبيجا دبيجا سودا بالبال كروجيجا درمان دل بجنا دريجا حتى تنبين حرام بنفجا تبغناتي بابو يوش نبيجا يا تبغناتي بابو نبيجا اینا قط وازا باب خولینیه آنیا جماعتی که آخفتنه که دیب که آن تکلیفه که دیب که آن قیراتنه که دیب که من دو بنده شعر خود گوته بخیراتی بابو چه نبید اینا که بله خدای هستی ید بزین رون ید بزین بیتو بچه ید بزین ایلا شولا و شعره اینا گوته اوه عاشق جنانیه نه بوازی را گوته پاش اوه عاشقه چه گوته اوه زین من دیار هسپوی بزینه لازم از زینه که جوان بو پیدا کن من گوته بو بید اینا چون تقریبا چه 20 زینا چه 3 زینا بازار بو اینان وقتی که اینا دانا نویره گو تق تق ممه بردا کنی اینا گو سرسمه کلیده گو امری هنگو نمینی گوت از عاشقه قاستا همه اینا دست تاویتا دستمال پیش چاوید جماعت پان کرده و دست تاویتا گستیلا خو پیش کاتبا و را گرد دست تاویتا قودیا خو وقتی که عالم رسم لیدی هم یا حناف لیقو لبیان گوت از عاشقه ادهیمه از عاشق خدانا گستیل من از عاشق خدانا وی دستماله من اول نابوه گوت ما از عاشق قاطاقا من نخیر گوت والله اول گوت ایمادام اول حبیبا و بی اول محبا و دلیو بی گو محچی نبوه والله گوت خودی تایبیلی لگنه اول کش منو هیلا و هان نداری چون رونش نخواری دی تایبیر چه گو لازمه گوتا آل پاشایت دنگل گیجت باجی ریاد که اوا که حاشا مرد نبی بیوژن بی کونژن بی پیرژن بی کیش بی بس یا بمرد بی چونکه شرع جن و مرد دست ناده فقط یا بمرد بی هر طرز جنکا بیتن بچی تا بازار لخرش زیر لجلک جوان کلی نعوت تشتا که حبیتن خوبه که به دواسته که را بینی تخت محمد بندان ننادا بلکه خدای تعالی ایکر پیش چاویت برخی تا سر رسمی ویژنه که دل و سر واسطی میرید والله قلت أبا خشتن أو رابو صحسي بامامي آلان دنگ لجنت باشه أو بمیر بچی تا بازار چک و خرشا پومکه چون بازار چه چکا جوانه چه جلکی جوانه چه گلک جوانه البسکت خوب دن کلیک که جوانه خوبه کن اوان خود خرش زیر ران نقان سر میدان پیرجنا سبحان الله آوی تیگر را وان خود پیش کی جاته کن
سر میدان دعوت کن را بس دیلانه کن گریدا سبحان الله شاید قدرته اینا قوت و تخت من بردان و نفضا لدنگا زرنای یا شاعر و هلا دعوت و رپینا بیا اینا من دست هاویت کل که همرا سه چاویت خو هاویت و اگه هر چاویت خو زورانده کو چارتاق دوری و هر چار کنارا جنا ملت تیگرته هلا کسا صاحبی خونه میسته اینا من هر راست اینا سه چاویت خو گاز کده هو بنجین گوته بلا گوته ولا تختی من را که ظالمی کره ظالمی کافر بونا مای بابه من لیوی من کافر کن ولا تختی من ببردرین خوب جورا عظمت خود ربم سری تدی برا مانه آخفتنا محمد گکس نه برایو بنجینه غلامی و بنگینه دستالات و بنگینه آخفتنا و بنگینه کسی دینه قط 100 درجه بابه و پیشتر البته اینا بنگینه چه ستکرا تختی و پال دا چه ای که هار دست داره 40 ملی خود که تختی ممر نو دعوتی برده وکی برد حسبه و اینا بزینه نه خود پیغمبر اینا لرکیب حسبه خود سر کرد هندی کوان اجتماعی که دیگر 4000 سوره چه 400 سوره چه 4 سوره چنده که های او رابون عسکره کی تواوتی بو مبلغه کی گران ترتیبات یاندانا گوته آل پاشا گوته بله گو کره تا دهچ 100 سوره بلاد پیش بچی 100 سوره بلاد دوبه هر ملکی و 100 سوره بلاد سوره ام 4 قوناغا دی بینیده مرگه که بین مرگا دبانه گوته جعامی بیناده هر ریکه که بید روی مرگی تی تفساره دلوی مرگی بینا چاره دلوی چیده آیا هر چاریش هر جاره 100 سوره بلا و گره تا برا که هیویا رجای داغالت جه بخوازی کاده هیویا کس قبول نکه اگر بی تو بمینیتن خو خلامه خوب تنه من دی که وچی نشارازایی مجبور دید جمع گره تا گوته باش او رابون 400 سوره جمع ما در کفتن لرد مل ما وقتی لباجی را 400 سوره در کفتن نخو 4000 سوره دادانین دیگه من کم نره که 1000 سوره پیشتی چی 1000 دورت هملکی و 1000 سوره دیگه چی عیل عربان آل پاشای زوره ناو دنگی و هندی بچی ناو آلای های ناو کسی دیگه نیه او عیل عربان همیه قلبیال بخاطر من آلای ایمن یفگه کره بکن ایره دی تقمیل کن هاشال بینه و اولو انبیا من ایره بو مرگه سوره بچی گوته لوجی بینه کنده او 1000 سوره ملیچه پی هات معلومه تکلیف یان تگه ممه کرد گوته ممو اینا گوته بله گوته ام حسته کن او ام 1000 سوره اینه ام همت خدان مالین خدان عیالین خدان جنین خدان بچوکین خدان عردین خدان عیلین خدان عشیرین خدان عرد و بردین ام حسته کن نبی سبب رحمه کس نبی باعث عیال ما خود قبول ناکه ریکا کده چیکش من نزانی آیا دور آن نمیزی که وگر هیویا ما قبول که وگر بخاطر باب خو بخاطر موانده سوارانه بخاطر مهند خلاقتی گوتی ریکا ما همیا گوتی ام نزانی که دور آن نزی که بلکه بمرین نینه و نبیا باعث عیال ما کس والله گوتی باب من هنگو وگرین از خوبه ناگرین گناحتین گل ملین گو پر بچه سر هندی اولا املا هر واز نشیم ابد گوت از هرچه اینا و 1000 سواره خاطر خله خواستو گرد اوناغا پاشتر بچن حتی سگلی علی بای لو جرونش نخوره ما نرخی بالاکی و رخی نمری دیانا میدان جی سواره جی رونش نیم استراحته اینا رونش نخوره استراحته آن کرد من از سماوار دانا خاردن یان اینا خاردن خو خورد قهوه قیلانت خو خاردن شب سماوارت خو دانان و راه کردن اینا دیستا 1000 سوال مل راستی هات عینی مثال 1000 سوال دیگه هیوی و رجال خواستن ابد هیوی کس قبول گوته وگرن باب من گناه آنگول ملین گوته اگر بین بو من نهین اش با من بین وگر او 1000 سوالش خاطر خو خواستو وگرن مان 10000 چون بو جاکی وکی خلیفانه سرگاز پیلتی گلکی دی سالو جرونش نخاره 1000 سوال دواکش وقت استراحت وان خلاص بود چون اف براکام ممه خاطر من هیوی کردن رجاج خواست کفنا شاک ابدا که هیویا بشره که قبول بکه هر وازو نشیف هیویا که قبول نکه گوته باب من عزیزی من انگو خدان مال حیاله انگو خدان بابانه انگو خدان معلومه عرض و بردن وگرن از نام با عیسی عیاله کشنگو گناه خانگول ملیگو وگرن او بانگو بو من نبی از ده هرچه
دیسا او 1000 سالش خاطر خوله خواستو گریا من 1000 سال پیش نشد ابد بنگی نابده ممو وگر آنی هیچ چون بود جاکی وکی دشتا 30 ساوا رخه حلی رو باتاسا اینا گشت نمیرگات دبانه رونش نخواره وقتی که گشت نویره رونشتن استراحتا کیان کرد و 1000 سواری هندی هیوی جا خواستو رجا کرد ابدا هیوی کس قبول نکرد آلا رابیه شپیا و گوته مما گوته بله گوته کره من گوته اصحاب بنداده بتبیم اگر بیتنو ته هیوی من قبول بکه گلک منتا اگر هیوی من قبول نکرد سفر و تخریف یا من مبارش تبخیر بچه از دکن اینا گوته باشه بابا از ده هرچم هر حال دارمی که بودی از ده هرچم گوته باشه کره من گوش که خوب داری گوته دی وجا تازه بندید بابیونه وکی کو پیش بیده وی ماما عزیزم مرگازبانه لبراکا بوز روان بجنازناف مرگی کابدانه دار که وطا یا هوی هوی گلی نیب وزیر عین عربان و عشنا بلی خوب بزن بنگی لاوه مل از به مم آلا را وصل سر میدان جانی روتا یا هوی وی مما کسی مطار و بختت و خودت دادت نشد سفر خوبتا که مانت نابینه نه خود بینی نجرگ و حناب باب خاک نجات بابوی ولا وي ماما حزنا بالقادبان البراكة بوزير ما بجنازنا أنا مرجع قام ديرانا خذ وبالشيخ بلد بنجلاوي من بني خوب زني والله خذ الباني بالانتزاني ما موطن زاني نخوض دايك عوض البجنو بالايتي يا شاوري بله عزیزه متنا بیننا خود بینه اما جگونا و ملاکی باب خاک نسه افضل بابوی ورا وی ماما عزیزه مرگادبان لبناکا بوز روان بجنا بلند دیرانا خود مرگ قوا بدارا بلد بگل نیبوزی عین و عشن و عربان و لشکرا بلی خوب دل بنجی لاوه والله حسبه من آلا را وصل سر میدان جانی حاره ویل ممازد و گرت سفرا خوبتا جکت مطور وقتت و خودت مانت نابین نخواد بین جرگونا آی ملاک باب خاک نچار بابایو وی ماما عزیزه مرگادبان البراکا بوز روان بجنازنا مرگ کاب یا برنجم